بلوچستان ءَ ہور ءُ ہاراں چہ بوتگیں تاوان ءِ سروے رپورٹ سرجم کنگ بوتگ۔ پی ڈی ایم اے ءِ نیمگ ءَ چہ شنگ کتگیں رپورٹانی ردا بلوچستان ءَ ہار ءَ چہ 336 مردم بیران بوتگ انت ءُ 187 مردم ٹپی بوتگ انت۔ ہمے سال ءِ ہار ءَ صوبہ بلوچستان ءَ 321,019 گس تباہ بوتگ انت۔ ایشاں چہ درساں گیش گس نصیر آباد ءَ اثرمند بوتگ انت۔ بس نصیر آباد ءَ 94,578 گس سرجم ءَ تباہ بوتگ انت۔ پی ڈی ایم اے ءِ رپورٹانی ردا گوشگ بیت کہ 475,721 ایکڑ کشت ءُ کشار زمیناں تاوان رستگ، چوش کہ 292,526 مال ءُ دلوت ہار ءَ وتا گوں برتگ انت۔ زانگ بہ بیت کہ ہار ءَ 103 ڈیمز پروشتگ انت ءُ اشانی سرا کمیٹی ءِ گڈی رپورٹ ہم اتکگ۔ رپورٹانی ردا بلوچستان ءِ 2221 کلومیٹر قومی ءُ بین الصوبائی لنک روڈ ہار ءَ اثرمند بوتگ انت۔ پی ڈی ایم اے ءِ رپورٹانی ردا بلوچستان ءِ انفراسٹرکچر ءَ باز تاوان رستگ ءُ 25 پل ہم پروشتگ انت ءُ ہرک ءِ یک ریلوے پلے ہم ہار ءَ وتا گوں برتگ۔ پی ڈی ایم اے ءَ وتی رپورٹاں گوشتگ کہ محکمہ ءِ نیمگ ءَ چہ 125,000 مردم محفوظ جاہاں سر کنگ بوتگ انت ءُ ہار ءِ نیام ءَ 10 لکھ ءَ گیش مردم کمکی سامان سر کنگ بوتگ انت ءُ پی ڈی ایم اے ءِ نیمگ ءَ چہ اے دعوی کنگ بوتگ کہ 336 مردماں کہ ہار ءَ بیران بوتگ انت، آہانی کہولاں بلوچستان سرکار ءِ نیمگ ءَ چہ کمکی چیکس بہر ءُ بانگ کنگ بوتگ انت۔ بلے دومی نیمگ ءَ گندگ بیت کہ مہلوک کمک نہ رسگ ءِ سبب ءَ ہر روچ زہرشانی درشان کنگ ءَ انت ءُ آہانی گوشگ انت کہ مارا اے سردی ءَ لاچار کتگ انت ءُ بلے کس مئے سدا ہم نہ انت۔ گیش نصیر آباد ءِ مہلوک پچیں آزمان ءِ چیرا کپتگ ءُ زندگی گوازینگ ءَ مجبور انت۔